السلام عليكم البنات، ان شاء الله تكونوا لاباس وبخير في رحمه ربي ان شاء الله يا ربي، وتجيكم لا فيديو تلقاكم صحه جيده ان شاء الله. واول ما نبدا به هو الصلاه والسلام على رسول الله عليه افضل الصلاه والسلام. اليوم جينا ان شاء الله راح نديروا مع بعضنا لي تارتوليت بلا كريم باتيسير ولي فروي. طبعا راح نشوفوا المقادير مع بعضنا. Bonjour tout le monde, j'espère que vous allez bien, Inch'Allah. Aujourd'hui, je vais partager avec vous les tartelettes à la crème pâtissière magique. On va voir les ingrédients ensemble. Alors donc là, on aurait besoin de 200 g de farine, 50 g de sucre glace avec un sachet de vanille. On va avoir besoin de 100 g de beurre et un jaune d'œuf et 3 cuillères d'eau normale froide. On va voir ensemble s'il y aura besoin de plus, on remettra un peu plus. Et on aura besoin de notre crème pâtissière que je voulais vous faire montrer. Franchement, elle est super bien. C'est une crème pâtissière à froid. Il n'y a pas besoin de la faire cuire. C'est vraiment une crème magique. Comme vous voyez, on va voir les étapes ensemble. هنا البنات راح نسحقوا في المقادير تاعنا 200 غرام تاع فرينه. هنايا السكر 50 غرام، 50 غرام تاع سكر كلاص مع ساشي تاع فانيليا. هنا 100 غرام تاع زبده تعود يعني مرخوفه شويه، يعني بدرجه حراره المطبخ. هنا الصفار تاع بيضه. هنا عندي 3 مغارف تاع ما بارد يعني عادي. هنا عندي لا كريم باتيسير اللي حبيت نوريها لكم، اللي تخلطيها افخو. هذه ثم تتخلط، ما كان له طيبيها، ما كان له تسخني داك الحليب، ما ديري والو، يعني حاجه فريمون رابيد. يعود ما عندكش الوقت والله تشريها، يعني ديريها ثم حاجه رابيد كيما راكم تشوفوا. كريم باتيسير سون كويسون. فوالا هذم هما المقادير. دوك نشوفوا لي زيتاب تاعنا مع بعضنا. هنا نبداو على بركه الله. on va commencer ensemble. on va mettre les 200 g de farine plus les 50 g de sucre en poudre, sucre glace. درنا الفرينه والسكر غلاصي 50 غرام، sachet de vanille, une pincée de sel qu'on n'oublie pas, une petite pincée de sel. Ensuite je vais rajouter le beurre, et le jaune d'œuf. On mélange le tout. Voilà, une fois que j'ai terminé, je vais rajouter l'eau. هنا بعد ما كملت وخلطت هذيك المكونات مع بعضهم بس كلش، راح نزيد الماء لي 3 كويار. Je vais voir si j'ai besoin d'un peu plus, je vais en rajouter, ça dépend de la farine en fait. هنا نكون نشوف لصحق نزيد شويه باسكو ça dépend على لا farine، كاين اللي تشرب وكاين ما تشربش. دوكو نخلط ونشوف.
كما راكم تشوفوا البنات. دونك سي بون، جاتني قد Voilà, là j'ai terminé ma pâte comme vous voyez. Et là je vais la laisser reposer au moins 1 heure dans le frigo. Et ensuite je commence à la préparer. هنا البنات راح نخليها في الفريغو على الاقل ساعه تحكم بعضها، ومن بعد باش نبداو نخدموا فيها كما راكم تشوفوا. من بعدها نشوفوا لي زيتاب اللي بعد. وهنا بعد ما بردت لي لاباط نتاعي راح نكومونسي نديرها في الليمون باش نطيبهم. Là, une fois que ma pâte a refroidi, je vais laisser 1 heure. Je vais commencer à la mettre dans le petit moule. Voilà, je vais enlever comme ça une petite partie et je vais la mettre dans le moule, juste comme ça, à la main. كما كنتو تشوفوا هنايا البنات نديروها غير هاك، نحوي بتيت بول، نعبزو بيدينا نعدلوها في المول، دير لنا اون تارت. نحو هذاك الزايد. فوالا تريتكم الثانيه. C'est vraiment très simple. Voilà. Je vais terminer tous mes moules et on reviendra après. نكمل هادو لي مول تاوعي كامل ونرجع مع بعضنا. وهنا بعد ما كملت كما راكم تشوفوا، كملت الحبيبات كاع، عمرتهم لي مول تاوعي، راح نديرهم في الفرشات باه نديرهم في الفور. Là, une fois que j'ai fini tous mes mini tartelettes, je les ai remplies. Je vais les piquer avec la fourchette. Vous voyez partout. Voilà, ensuite je vais les mettre dans le four à 160 degrés pendant à peu près 45 minutes. هنا البنات كيما شفتوا كيما تقابلتهم راح نديرهم دوكا في الفور لا 160 درجه لمده 45 دقيقه. وهنا هذم هما لي تارتولات بعد ما طابوا كيما راكم تشوفوا بنات. Là, une fois que c'est cuit, je les ai sortis du four. Voilà nos tartelettes. Après, on va passer à l'étape suivante. On va faire notre crème pâtissière rapide. هنا بعد ما جبدناهم الفرن راح ندير لهم لا كريم باتيسير رابيد كيما قلت لكم تتخلط افقوا ما تطيبش، يعني ثم تتخلط. Et là, je vais commencer à mélanger ma poudre de crème pâtissière à froid. Je vais mettre un demi-litre de lait et je vais commencer à mélanger ma poudre avec le fouet 2 à 3 minutes. Ensuite, je la mets dans le frigo pendant 15 minutes. Après, je pourrai l'utiliser. هنا راح نكومونسي نخلط هذيك لا بودر نتاعي تاع الكريم باتيسير à froid. درت نص ريتله تاع الحليب ونكومونسي نخلطها بالفوي à froid. كما قلت لكم هنا ما تسخنش، تتخلط غير بارده، تاع واحد ما عندوش الوقت ولا ما يعرفش ما تصلحلوش ولا يديرها تجيه بيان سوا.
هنا خلطتها 2 مينوت ولا 3 مينوت هكذاك، ومن بعد نديرها نكوفريها بالفيلم ونحطها في الفريغو بونون 15 مينوت 15 دقيقه، ومن بعدها نقدر نستعملها. هنا خلطتها مليح وحطيتها في الفريغو، ومن بعدها كومونسيت جبدتها وكومونسيت نديرها درتها في لابوش ادوي، وبديت نقرني في الميني تارتولات نتاوعي بها كيما شفتوا. هنا كوفريتها. هنا بعد ما خليتها 15 دقيقه جبدتها من الفريغو وخلطتها شويه ونبدا نستعملها. لا une fois que je l'ai sorti du frigo, je l'ai mélangé un petit peu, juste histoire de la mélanger un peu. Ensuite, je l'ai mis dans la poche à douille et j'ai commencé à garnir mes mini tartelettes. هنا كما شفتوا درتها في لابوش ادوي وبديت نعمر في هذوك لي ميني تارتولات نتاوعي كما راكم تشوفوا. ومن بعدها درت لهم لي فروي من الفوق، وديروا هنا تستعملوا لي فروي اللي عندكم كيما تحبوا لي فروي روج ولا الفواكه اللي عندكم في الدار. يعني انا درت غير الحويجات اللي عندي في الدار. انا عندي كيوي وعندي لي موندارين وعندي لي بوم، دونك استعملتهم. نتوما ديروا واش تحبوا والفاكهه تاع لا سيزون اللي عندكم واش عندكم في الدار. فوالا هنا je l'ai rempli avec les fruits que j'ai à la maison. C'est pas obligé qu'on achète spécialement des fruits, sinon vous mettez des fruits rouges à votre goût. Voilà. Ensuite, je les ai nappés. Une fois que je les ai terminés, j'ai mis le nappage par-dessus. Là, j'avais pas de nappage. Du coup, j'ai utilisé juste un peu de confiture d'abricot. Je l'ai fait chauffer dans le micro-ondes et je l'ai mis par-dessus. C'est tout. دونك هنايا كيما تشوفوا البنات ما عنديش الناباج، ما كنتش راح نخرج على جال الناباج. دوكو عندي لابريكو لا كونفيتور دابريكو، سخنتها في الكاس في الميكرووند ان تي بو، يعني عادت لي شويه طريه، ومن بعد درتها من الفوق في بلاصه الناباج. فوالا كيما راكم تشوفوا. وهنايا هذه هي الوصفه، ان شاء الله تعجبكم، ونجي نقول لكم مع السلامه. باي باي.